Naushahro Feroze, report, Mansoor Malik, Pakistan peoples party جي لانگ مارچ ۾ اڳوڻي صوبائي وزير ۽ پي پي ڊويزنل صدر ضياء الحسن لنجار پاران مورو واري جلسي ۾ اڳوڻي وزيراعظم پاڪستان مرحوم غلام مصطفيٰ جتوئي کي غدار چوڻ خلاف نيشنل پيپلز پارٽي نوشهروفيروز جي ڪارڪنن پاران پريس ڪلب نوشهروفيروز اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو. مظاهري جي اڳواڻي اڳوڻو ڪائونسلر ۽ اين پي پي اڳواڻ ڊاڪٽر ڪاشف مصطفيٰ ميمڻ، معروف پيرزادو محمد امين راڄپر، سيد حسنين شاهه، نذير ميمڻ، ڪڪو عمراڻي، سجاد ميمڻ، گلاب سيال ۽ ٻيا ڪري رهيا هئا. ان موقعي تي اڳواڻن پريس ڪانفرنس ڪندي چيو ته جتوئي خاندان هميشه شرافت امن واري سياست ڪئي آهي، غلام مصطفيٰ خان جتوئي کي شهيد راڻي محترمه بينظير ڀٽو پنهنجو چاچو سڏيندي هئي پر کين قبلو درست ڪرڻ گهرجي.